خودت شاش شتر قبول داری؟ آه قبول با دارم. منطق، با کدام منطق قبول داری امر تو؟ جواب سوالت میتم، گفتم در آخر جواب سوالت میتم، گفتم جواب سوالت میتم. ادرار شتر مسلمان ها میخورن، هیچ مشکل نداره. الحق روح. عبش هلب، العبش خطيب. الحق روح. هذا عبش هلب، يقول عبش خطيب. يقولون كورونا، ماشي كورونا، يكذبون عليكم. والله قواك. هذا عالي شنو؟ هذا غسول الكبد وغسول كل الامراض، الله جعل من بولها دواء. هذه عطي الله سبحانه. يا هلا. ها ها ها. يبو يبو.